مصباح جلدی گیر کت مقدوس می کر لگی چیز کا بس پیڑ بھرنا مالی ایسی جلدی پہنس کر کیا چھ کران تیز ایس کران تٹان لٹ تلا یہ تھا گوڑ سو دی تھا پھیک پٹ سو گوڑ نسی کیا چھ زشی نسی لگرم رنگ دے گوش یہ چھ رنگ لگرم نسی نہ اچھا اچھا ادے ادے کر کر کر